أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم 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 تر كيف تر كيف ألم تر كيف فعل فعل ألم تر كيف فعل ربك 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 بأصحى بالفيل ربك بأصحاب الفيل. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل. ألم يجعل ألم يجعل كيدهم ألم يجعل كيدهم في تضليل ألم يجعل كيدهم في تضليل. وأرسل عليهم طيرا أبابيل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل. ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا
أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول بسم الله الرحمن الرحيم لإيلاف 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 قريش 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 لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف إيلافهم رحلة الشتاء والصيف لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع الذي أطعمهم من جوع فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف وآمنهم من خوف الذي أطعمهم من جوع وآمنهم من خوف بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف بسم الله الرحمن الرحيم أرأيت الذي
يكذب يكذب أرأيت الذي يكذب بالدين أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع فذلك الذي يدع اليتيم فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم الذين هم عن صلاتهم ساهون الذين هم عن صلاتهم ساهون الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون الذين هم يراءون ويمنعون الماعون بسم الله الرحمن الرحيم أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم
बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इन्ना इन्ना अअतयना अअतयना इन्ना अअतयना कल कौसर कल कौसर इन्ना अअतयना कल कौसर फसल्लि फसल्लि लिरब्बिका लिरब्बिका फसल्लि लिरब्बिका वन्हर वन्हर फसल्लि लिरब्बिका वन्हर इन्न शानिअका इन्न शानिअका हुवल अबतर हुवल अबतर इन्न शानिअका हुवल अबतर। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इन्ना अअतयनाकल कौसर फसल्लि लिरब्बिका वन्हर इन्न शानिअका हुवल अबतर। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। कुल या अय्युहल अय्युहल कुल या अय्युहल काफिरून काफिरून कुल या अय्युहल काफिरून ला अअबुदु मा तअबुदून मा तअबुदून ला अअबुदु मा तअबुदून वला अंतुम आबिदून वला अंतुम आबिदून मा अअबुद वला अंतुम आबिदून मा अअबुद वला अना आबिदुम वला अना आबिदुम मा अबदतुम वला अना आबिदुम मा अबदतुम वला अंतुम आबिदून वला अंतुम आबिदून मा अअबुद वला अंतुम आबिदून मा अअबुद
लकुम दीनुकुम लकुम दीनुकुम वलियदीन वलियदीन लकुम दीनुकुम वलियदीन बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम कुल या अय्युहल काफिरून ला अअबुदु मा तअबुदून वला अंतुम आबिदून मा अअबुद वला अना आबिदुम मा अबदतुम वला अंतुम आबिदून मा अअबुद लकुम दीनुकुम वलियदीन बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम इज़ा जाअ नस्रुल्लाहि नस्रुल्लाहि इज़ा जाअ नस्रुल्लाहि वल फतह इज़ा जाअ नस्रुल्लाहि वल फतह वरअयतन नास यदखुलूना वरअयतन नास यदखुलूना फी दीनिल्लाहि अफ़वाजा फी दीनिल्लाहि अफ़वाजा वरअयतन नास यदखुलून फी दीनिल्लाहि अफ़वाजा फसब्बिह बिहम्दि रब्बिका फसब्बिह बिहम्दि रब्बिका वस्तग़फिर फसब्बिह बिहम्दि रब्बिका वस्तग़फिर इन्नहु काना तव्वाबा इन्नहु काना तव्वाबा बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम इज़ा जाअ नस्रुल्लाहि वल फतह वरअयतन नास यदखुलून फी दीनिल्लाहि अफ़वाजा फसब्बिह बिहम्दि रब्बिका वस्तग़फिरहु इन्नहु काना तव्वाबा
बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। तब्बत तब्बत यदा अबी यदा अबी तब्बत यदा अबी लहब्युं लहब्युं वतब वतब तब्बत यदा अबी लहब्युं वतब मा अग़ना मा अग़ना अन्हु अन्हु मा अग़ना अन्हु मालुहु मालुहु वमा कसब वमा कसब मालुहु वमा कसब मा अग़ना अन्हु मालुहु वमा कसब सयस्ला सयस्ला नारन नारन सयस्ला नारन ذات لهب ذات لهب وامرأته وامرأته ذات لهب وامرأته سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب حطب حمالة الحطب في جيدها حبل حبل في جيدها حبل من مسد في جيدها حبل من مسد بسم الله الرحمن الرحيم تبت يدا أبي لهب وتب ما أغنى ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد بسم الله الرحمن الرحيم قل هو الله قل هو الله قل هو الله أحد أحد قل هو الله أحد الله
Allahus Samad Samad Allahus Samad Lam yalid Lam yalid Walam yulad Walam yulad لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد كفوا أحد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ قل أعوذ برب الفلق قل أعوذ برب الفلق من شر ما خلق من شر ما خلق ومن شر غاسق ومن شر غاسق إذا وقب ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات ومن شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد ومن شر حاسد ومن شر حاسد إذا حسد
إذا حسد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس برب الناس قل أعوذ برب الناس ملك الناس ملك الناس إله الناس إله الناس من شر الوسواس من شر الوسواس خناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس
الجنة والناس